نن پانہ کہ اینو نیاڑی تا حق آتا بارو اٹ کہ ہیت مننگ ٹی تو کل آن مالو نن دا گڑا ءِ خنن کہ اللہ رب العزت نیاڑی تے انت حق تسنے، اور ہرا بندغ ءِ تینا دین مکمل خبر مریک، او معاشرہ ٹی ہمو دین نا حساب ٹی نیاڑی ءِ عزت اور احترام ایتک۔ مہربانک، ننے تینا بایدے ہرا کہ ننا معاشرہ ارے اوٹی اور تینا دین نا حوالہ ٹی ہڑتوم آتے ٹی نیاڑی نا حق آتے ادا کروئی ارے۔ انتئے کہ مساوات اور متوازن مننگ دا کل آن زیادہ ضروری ارے۔ نیاڑی ءِ اللہ رب العزت عزت تسنے اور اللہ رب العزت نا دا گچین انگا کہ ہرا کلام ارے اوٹی نیاڑی نا حق آتے تننگ نا زیہا وار وار آ، وار وار آ حکم مسنے۔ مہربانک، اگہ کہ ہیت مننگ ٹی تو کل آن مالو ای دینی لحاظ اٹ منہ بھاز پوائنٹ آتے پاوہ، اوکان پد معاشرتی وڑ اٹ کہ معاشرہ ٹی نن امر نیاڑی نا حق آتے اود ادا کننگ کینہ اور امر اود نن کہ ارینہ بردباری تون اوار، عزت احترام تون اوار معاشرہ ٹی ہمو مقام ءِ تننگ کینہ کہ ہرانا حکم اللہ رب العزت ننے تسنے۔ اولیکو گڑا دا ارے کہ اسلام ٹی کہ نیاڑی نا حق آک اریرک، اوٹی کل آن اولیکو دا گڑا ارے کہ برابری اوٹی کل آن زیادہ ضروری، یعنی کہ حق اسہ برابر نا مرے۔ امر اسلام ٹی صرف اور صرف محض دا پاتنو کہ نرینہ ءِ کہ ارے نا، نیاڑی ءِ کہ ارے صرف اور صرف تابع مننگ نا حکم ءِ صرف تتنے، بلکہ دا ہم پارینے کہ مستقبل ٹی با اختیار اور ذمہ داری تون اوار اوار انسان نا ہرا کہ ذمہ داریک مریرہ، نیاڑی نا ہرا کہ ذمہ داریک مریرہ، اوڑتوما اسہ اوار بدی تون اوار تسلیم کیرہ۔ یعنی کہ بھاز انگا ہندن انگا ہیت آک ارے کہ ہراڑے نیاڑی نا اسلام ٹی حق آتے تننگ نا، ہراڑے نن مساوات نا ہیت کننگ ٹی ان، تو اسلامی تصور ننے مساوات نا مطلب ءِ یکسانیت تون اوار آخا، بلکہ عدل تون اوار ہم ادا کننگ نا حق ءِ تسنے۔ یعنی ہر فرد تینا فطرت نا حساب آن، صلاحیت نا ذمہ داری تون حساب اٹ اونا مطابق اسہ حق اس تینا ادا کیک اور فرض ءِ تینا ہُرک۔ انسان نا اولیکو گڑا انت ئس ارے کہ انسانی حق نا وقار و برابری مرے۔ یعنی قرآن مجید ٹی اللہ رب العزت نیاڑی اور نرینہ ہڑتوم آتے کہ دا گڑا ءِ فرمائفینے کہ نن نمے اسہ نفس آن پیدا کریننک، یعنی پیدا کریننک اور اونا بارو اٹ حکم تسنک کہ اے بندغ آک، تینا رب آن خلبو کہ ہرا نمے اسہ جان اسے آن پیدا کرینے۔ یعنی کہ ہرا کہ مفہوم ارے حدیث نا، ہڑتوم آک اسہ جان آن پیدا اریر، گڑا نن اسہ ایلو تے تو امر کہ ارے نا دا گڑا نا غیر ذمہ دارانہ حق ءِ ادا کننگ ٹی کہ آخا اونا تو حق اف، کنا حق ارے، یا اینا حق اف، دانا حق اف، بلکہ اللہ رب العزت قرآن پاک ٹی دام فرمائفینے کہ نیاڑی نا معاملہ ٹی اللہ آن خلبو اور نیاڑی نا حق آتے کبھی ہم خلوئی اف ننے۔ دا گڑا نا حق ننے اللہ رب العزت تسنے کہ نیاڑی نا عزت، احترام اور اونا حق ءِ ننے ہر صورت ءِ ادا کروئی ارے۔ ہندن سورہ نساء ٹی دا آیت واضح ارے کہ انسانی وقار ٹی نیاڑی اور نرینہ برابر اریرک۔ اگہ تعلیم نا حق ارے، ہندن نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفینے کہ علم نا حصول ٹی، یعنی علم حاصل کننگ ٹی، علم حاصل کننگ ٹی مسلمان نا فرض ارے، قرار تسنے کہ ہراٹی نیاڑی اور نرینہ ہڑتوم آک شامل اریرک۔ یعنی اسلام ٹی نیاڑی ءِ جہالت آن کشنگ نا شعور اور علم نا کنڈا ہتنگ نا حق تسنے۔ ہندن معاشی مسلمان نا فرض ارے، فرض قرار تسنو کہ او امر نیاڑی اور نرینہ ہڑتوم آتے اسہ اوار شامل کرینہ۔ یعنی معاشرہ ٹی اگہ نیاڑی خوانندہ مرے اور او تینا بروکا نسل ءِ خوانندہ جوڑ کیک، اگہ نیاڑی جاہل سلیسک اور جہالت نا ہمو دور ٹی سلیس تو بروکا نسل جاہل مریک۔ نرینہ کہ پڑھا لکھا مریکک تو نرینہ تین تو اوار تینا اسہ وخت اس، اسہ اُرا اس تینا چلیفک، اور نیاڑی اگہ ناخواندہ مسک تو گڑا مچا نسل ناخواندہ مریکک۔ ہندن اسلام ٹی اللہ رب العزت ہرا کہ نیاڑی حق و حقوق آتے تسنے، اونا زیہا اینو ہیت مننگ ٹی۔ اسلام ٹی نیاڑی نا جہالت آن کشنگ، اود شعور نا پارہ ہتنگ، اود علم نا حق تننگ اور معاشرہ ٹی اونا انت حق ئس ارے کہ اسلام ننے دعوت تسنے کہ جائیداد ٹی اونا حق ءِ برداشت، وراثت ٹی اونا حق ءِ تروئی ارے اور اوٹی تینا کہ ہرا کمائی ارے، اونا کمائی نا کہ ارے نا مکمل اختیار نیاڑی ءِ تسنے۔ یعنی نرینہ اگہ پیشن آن گڑاس کٹک بریک، کل آن مالو او تینا لمہ ءِ ایتک، گڑا اوکان پد او تینا زائیفہ نا حق ہم ادا کیک، تینا لمہ نا ہم حق ءِ ادا کیک۔ نرینہ نا دا حق ارے کہ او نیاڑی ءِ مچا اونا حق آتے ایتے۔ ہندن نکاح نا وخت آ حق مہر نا حق ءِ اللہ عطا کرینے۔ ہندن دا دور ٹی اگہ کہ نن خننہ کہ اسہ انقلابی تصور اس نن خننگ ٹی انک کہ ہراٹی نن دا مچا گڑاتے خننگ ٹی ان کہ بھاز کم بندغ آک ہندن اریر کہ ہرا دا حق آتے نیاڑی نا ایتنگ ٹی ءُ۔ وراثت مسک، حق مہر مسک، جائیداد مس، ہر گڑا ٹی، ہر حساب اٹ اور کمائی نا حساب اٹ مس۔ ہندن پنچمیکو گڑا انت ئس ارے کہ خاندانی اور نکاح و خاندانی حق نا، اونا کہ ہرا نکاح اور خاندانی حقوق آک اریر، اوٹی نیاڑی نا رضامندی نا بغیر نکاح جائز اف۔